не потому, что мы на месяц останавливаем его, всего на месяц. Он вот رئیس شهری مسکو سرگئی سوبیانین اقرار شد که در رابطه با خروج مهاجران مهنتی بنابر پاندمی و بستن مرزها شهر مسکو مشکلات را از سر می‌گذراند. بله، مشکل ها میشوند. این درست است، زیرا هر سال ما برای فصل زمستان موقتا گروه های تازه‌کنی دستی علاوگی را به کار میگیریم، خصوصا در مرکز شهر. سخن درباره هزاران نفر میرود که به طور علاوگی با این کار مشغولند، گفت رئیس شهر. سوبیانین اینچنین قید کرد که در ساحه ساختمان نیز نارسایی کارگر به نظر میرسد. Проблема в том, что закрылись границы с странами Евразии, СНГ, откуда поступало достаточно много рабочей силы на наши стройки. И, к сожалению, они не возмещаются российскими рабочими строителями. Процентов 30 причин – это, конечно, отсутствие кадров именно в том объеме рабочих кадров, который необходим. На сегодняшний день 50 человек работает на площадке при потребности в 100 человек. باید قید نمود که چنین وضعیت در بسیاری از شهرهای روسیه مشاهده می شود. مثلا طبق اطلاع نشریه سورگوت اینفارم تیوی، بنابر پاندمی اکثریت مهاجران مهنتی وارد شدن نتوانستند و یا جایهای کاری کم مزد را رد می کنند که در رابطه با این بسیاری از لایحه‌های ساختمان موقتا قطع کرده شدند. Результаты анализа имеющейся информации свидетельствуют, что основной костяк террористических групп составляет граждане стран СНГ, прибывших в Россию в потоках трудовой миграции. یادرس میکنیم که قبل از فرارسی پاندمی مقامات بلندپایه روسیه بارها علیه مهاجران آسیای مرکزی انتقادها، اظهارات و تهمت‌های منفی اظهار کرده بودند و غایه جاری کردن نظام روادید برای آنها نیز با بهانه نیاز نداشتن به مهاجران مهنتی بارها صدا داده بود. Только мы ведем визы, все побегут в московский Кремль проситься в состав Российской Федерации.